الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب العصر والزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ جیڑھے بندے مصروف نہیں ہوئے ٻیٹھے، سائیں دی عزت تے صلوات پڑھی کرو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہ عبادت قبول فرما۔ دعا اتنی قبول ہووݨی جتنا آمین اچ طاقت ہو۔ دعا قبول آمین نال ہووݨی۔ تساں آکھݨی ہے تے دعا منگݨی ہے جی۔ پروگرام ہے تاں میں پچھدا رہنا بھئی روح ہے تاں منگوں۔ بابا جیڑھا اتھوں نہیں منگدا، وت او بندے بندے کول منگدا ہے۔ اے ہر کہیں دے اپݨے پروگرام جیویں کرو ہوندے۔ میں آکھیا مالک حاضری قبول فرما، نیک ارادے پورے فرما، جو مریض ہن صحت عطا فرما، جو قیدی ہن رہائی عطا فرما، 14 دے منݨ والاں دی حفاظت فرما، بانی مجلس دا سعی و محنت قبول فرما، انہاں دے جتنے مرحومین ٹر ڳئے درجات بلند فرما، صغیرہ و کبیرہ گناہ معاف فرما، لکھاں دی ہکا دعا ہے وارث دا ظہور فرما، زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات سارے حضرات لو۔ توجہ ہے بابا؟ مہربانی۔ توجہ ہے بابا؟ اللہ دی کائنات وچ جیڑھا بندہ وی کہیں نہ کہیں طریقے نال حسین نال منسلک ہے، او بندہ عزت دار ضرور ہے۔ ݙیکھو، ایہو جے نعرے کم خراب تھی۔ سوہݨا نعرہ، سوہݨا ہووے۔ توجہ ہے؟ اتنی گرمی چ ٻہہ ونڄݨا وݙی ڳالھ ہے، کمال ہے۔ کسے نہ کسے حوالے کوئی بندہ کائنات شبیر علیہ السلام نال منسلک ہے، او عزت دار ضرور ہے۔ اڳلا فرمان ٻیا سݨا ݙیواں جو حاضر ٻیٹھے ہو تاں۔ میرا مولا فرمیندے، جیڑھا بندہ اپݨی عزت نہیں کر سڳدا، او ٻئے دی عزت ہی نہیں کر سڳدا۔ اپݨی عزت کرݨ سکھو۔ کوئی سمجھ آئی وے میری ڳل دی؟ او خدا دے بندے، اپݨی عزت کرو۔ کوئی نہیں سݨی؟ وت پیا آہداں، اپݨی عزت کرݨ سکھو۔ اپݨی عزت کیویں ہوندی ہے؟ اپݨی عزت کرݨ ایویں ہوندی ہے بھئی ایہو جیہاں کم نہ کرنا جیندے بے عزتی تھیوے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پروگرام ہے تاں اڳلیاں ݙو چار ڳالھیں کراں۔ جیڑھا جیڑھا جس حوالے نال میرے آقا نال منسلک ہے، او بندہ عزت دار۔ اللہ تعالیٰ فرمیندے، میرے چن میرے ݙیکھو بھائی، اللہ تعالیٰ فرمیندے، میݙے تے نہ تھپیج، جو اللہ کرے۔ مالک فرمیندے، میݙی طرفوں خیر ہی خیر ہے۔ تیݙی طرفوں شر ہے۔ اپݨے آپ کوں خود بچا۔ جاڳدے پئے ہو تاں جملہ سݨو بھائی۔ میں وی اے سی کمرے تے کونا کھڑا، تہاݙے نال ہی کھڑا۔ تساں الاؤ نہ الاؤ گزارا چل ویسی، تے میں چپ رہواں تاں گزارا نہیں چلدا۔ ہݨ میں تاں پڑھݨے نا، توجہ ہے؟ جی بسم اللہ۔ کہیں نہ کہیں طریقے نال، مثلاً میں ذاکر ہاں امام حسین دا، ذاکر ہاں حسین علیہ السلام دا، بڑی عزت ہے۔ ذاکر دا مقام کتنا ہے؟ ذاکر دے مقام واسطے جملہ آکھݨا چاہنداں، ایں توں وݙا مرتبہ نہیں ہو سکدا۔ اٹھواں امام دیبل خزاعی کوں پیا آہدے، توں منبر تے ٻہہ، میں مٹی تے ٻہنداں۔ جیڑھے ٻول سڳدے ہو، جیڑھے ٻول سڳدے ہو۔ توجہ ہے؟ یار اس توں یار مجبور نہ کرو انہاں کوں نعرے واسطے۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی، میں سݨنا چھوڑا۔ توجہ ہے؟ جئیں بندے دی نگاہ میرے پاس۔ بھئی شبیر علیہ السلام دا ذاکر ہے، حسین علیہ السلام نال منسلک ہے نا، ذاکر ہے انہاں دا۔ سوچ تے پیسے نہیں لڳدے، کم از کم اپݨی سوچاں تاں بلند رکھ۔ ذاکر دی عزت جݙیں کریں میں، سید دی وصیت ہیوی، نصیحت ہیوی، امام حسین دے ذاکر دی جݙیں عزت کریں، حسین دی وجہ توں کریں۔ میں توں پہلے میرا بھائی پڑھ ڳئے چھوٹا، مالک زندگی دراز کرے، زبان ہی زیادہ اثر ہوئے۔ انہاں عزت کیتی ہے، تساں عزت کیتی ہے، بھئی نجم الحسن شاہ دا بھرا ہے۔ میݙی وجہ توں عزت کرے نا، حسین دی وجہ توں کیوں نہیں کریندا؟ جیڑھے نندرو نندری رہو بھائی، جیڑھے بندے جاڳدے پئے ہو، اپݨی سوچ بلند رکھ۔ میکوں ݙیکھ کے عزت کریسیں تاں کجھ نہ ملسی۔ ذہن شبیر ہوسی تاں اتنا ملسی جو سنبھال ہی نہ سڳسیں۔ مولا دے ذاکر بڑا مقام ہے جی۔ ٻولو۔ ہے نا صحیح؟ شبیر دے ذاکر دا بڑا درجہ ہے۔ درجہ۔ مولا فرمائے، توں کرسی تے ٻہہ، توں منبر تے ٻہہ۔ اے منبر نہیں ہوندا، اے مولا دی مزار ہے۔ منبر او ہوندا جیڑھا مسجد وچ ترے سیڑھیاں والا پیا ہوندا۔ اوکوں منبر، مسجد نبوی دے وچ تاں ٻہوں وݙا منبر ہے، او ہے جو وݙاں دا۔ جیڑھے بندے جاڳدے پئے، مہربانی کرو۔ توجہ ہے؟ جی بسم اللہ۔ او منبر او ہوندے۔ اے مولا دی مزار۔ مولا فرمائے، توں منبر تے ٻہہ، میں تلے ٻہوں۔ جیڑھے ذاکر کرسی تے ٻہندے ہن، ایں روایت کوں سامݨے رکھ کے ٻہندے۔ بھئی مولا آکھا ہئی توں ٻہہ۔ جیڑھے مولا نے خود ذاکر کوں ٻلہائے، اساں ٻہہ سڳدے ہیں۔ لیکن میں نہ ٻیٹھاں، نہ ٻہساں۔ ٻہوݨ والے دے خلاف میں کݙاں ڳالھ کیتی نہیں، جیڑھا ٻہندا ہے، ٻہوے جی، بسم اللہ۔ جݙاں امام آکھے، میں کون ہاں؟ لیکن میں نہ ٻیٹھاں تے نہ ٻہساں۔ میں آہدا رہنداں، ذاکر کرسی تے اوں ویلے ٻہوے جݙاں کھڑݨ دی طاقت نہ ہووے۔ جی مولا۔ میرے خیال میں غلط آکھے۔ بسم اللہ۔ تساں جو کوئی چپ کر کے ٻیٹھے ہو۔ او بھائی، ذاکر کوں مولا تے اجازت ݙتی۔ ایویں؟ میرے خیال بس چیک کرو۔ سید بسم اللہ۔ خدا دے بندے، سݨݨ والا پروگرام ہووے تہاݙا نا بابا، میں تہاݙے منہ دا کڑا ݙیندا۔ چلو بجلی آ ڳئی، تھوڑی ٹینشن مک ڳئی۔ توجہ ہے؟ حاضر ہو یا نہیں؟ ذاکر اس ویلے کرسی تے ٻہوے جݙاں کھڑ نہ سڳدا ہووے۔ مولا، ہک بندہ میرے پیراں تے جھکدا پئے، پیراں تے ہتھ رکھدا پئے، میکوں پیر ہی چکر۔ ہک بندہ جو پیراں تے ہتھ رکھدا پئے، میکوں پیر ہی میں چکر، یار رکھ۔ بندے کوں جھکݨا چاہیدے، ہر محترم کوں جھکے، اڳوں محترم کوں چاہیدے اوندے ہتھ پکڑ کے ہاں نال لا۔ مہربانی، مہربانی۔ کیا حاضر ٻیٹھے؟ مہربانی۔ جی بسم اللہ۔ مولا تاں آکھے جو ٻہہ منبر تے۔ اے میکوں سوچݨا چاہیدے کہ میں اس لائق ہاں یا نہیں۔ کیا خیال ہے؟ مولا مٹی تے تاں میں منبر جڑا ٻیٹھاں۔ کرسی تے میرے واسطے مناسب نہیں۔ جیڑھے ٻہندن بسم اللہ نصیب ہوونے۔ توجہ ہے؟ شبیر دا ذاکر ہے تے عزت دار ہے۔ جیڑھے غیر حاضر ٻیٹھو، تھوڑا حاضر تھیو تو میں جملہ آکھاں۔ ہݨ میں اپݨی عزت رسی، اے جیڑھے میں ݙسیندا پیاں، انہاں دے اتے ہک ہک مجلس پڑھدا رہنداں۔ ذاکری تے مجلس پڑھداں، عزاداری تے مجلس پڑھداں، زواری تے مجلس پڑھداں، ماتم تے مجلس پڑھداں۔ اے چار جملے صرف تہاݙے حوالے پیا کراں۔ بھئی ذاکر دی اتنی عزت ہے جو مولا فرمائے، توں منبر تے ٻہہ، میں تلے ٻہنداں۔ تہاݙی کوئی عزت نہیں۔ کہیں فنکشن تے تساں ویندے ہو، اے ایویں اندر داخل تھیندے ہو، ہال دے وچ ایویں کر کے ݙیہدے ہو، بھئی میں کیڑھے صوفے تے ٻہوݨے، کیڑھی کرسی تے ٻہوݨے، جتھاں میݙے مزاج دے ٻیٹھے ہون۔ سچی ڳالھ ہے بابا جی، سچی ڳالھ ہے۔ ایمان دے جیڑھے بندے جاڳدے پئے ہو، میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، ذاکر بھاویں منبر تے ٻہوے، میݙا مولا تہاݙے نال ٻہوݨ پسند کرے۔ واہ، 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 واہ۔ بابا جی، بہت وݙا جملہ ہے۔ میݙا مولا اتھاں نہیں کھلوندے، اتھاں نہیں ٻہندے۔ اتھاں پتہ نہیں کتھاں ٻہندے۔ تیݙی عزت گھٹ ہے۔ اڳوں توں اپݨی عزت نہ کریں تاں تیݙی مرضی دی ڳالھ ہے۔ عزت تیݙی 14 دی طرف بڑی ہے۔ جیڑھے در توں ݙیہدے ٻیٹھے، ݙسائے پئے کتنے بندے آ چکے۔ میرا خیال تہاݙی ڈیوٹی ہے ڳݨݨ دی۔ ہاں، ڳݨیو، تہاݙا کم جو ہے بابا۔ ڈیوٹی تے ڳݨو، جو سݨݨ والی تو میکوں سݨو۔ تو سݨدے پئے ہو یا نہیں؟ شبیر دے عزادار دا کتنا مقام۔ ایں توں وݙی عزت تیݙی کیڑھی ہے؟ اے دا مطلب اے نہیں کہ توں لطیفہ سݨے تو میں لطیفہ سݨاواں۔ سوچے ہی نہیں۔ نہ سݙے نہ سݙ۔ پڑھنا تو میں ایہو کجھ ہے جیڑھا پڑھدا پیا۔ لیکن اتنا ہے جیڑھا مجلس مک ونڄے، سوچیں سہی میں پڑھا کے۔ ایں توں وݙا مقام کیا ہے عزادار دا؟ توں آکھیں ہائے، پردے چوں سائیں دی اماں آکھے مہربانی۔ کیا عزت ہے۔ بی بی آکھے مہربانی۔ جیندی تعظیم واسطے نبیاں دا سردار اٹھ کھڑوندے۔ جی میں بولا۔ دھی توں اتھاں ہائے آکھیں۔ شبیر علیہ السلام دی اماں آکھے مہربانی۔ میں غریب کیوں روندا ٻیٹھا ہے۔ زوار دا کتنا مقام ہے؟ عزادار دا ݙس ݙتا۔ پر اڳلی ڳالھ اے وی ݙسی ونڄاں عزاداراں دی۔ تہاݙے دروازے دے اتے 40 سال رات رووݨ والا کھڑا ہوندا ہے اتھاں۔ پردہ داراں دے دروازے تے شام والی کھڑدی۔ ہک ہک بندے دا شکریہ ادا۔ تے جاڳدے پئے ہو یا نہیں؟ اے ہے زوار دا، ذاکر دا مطلب۔ تے عزادار دا ساری طرح۔ زوار دا مرتبہ کتنا؟ جݙاں نجف توں کربلا زوار ٹردے، جݙاں کربلا دی جاگیر دے ٻنے تے پہنچدے، میکوں مجلس دے پاک ماحول دی قسم ہے، جݙاں کربلا دی جاگیر دے ٻنے تے زوار پہنچدن، حسین بادشاہ دی پاک اماں سارے شہیداں کوں نال لا کے اوں زوار دے شکریہ ادا کرے۔ سیدہ بی بی، سیدہ بی بی۔ جی بابا، میں لکھ واری۔ سیدہ بی بی حفاظت فرماوے۔ کتنا مقام ہے زوار دا؟ اور جیڑھے ہݨ تو ماشاءاللہ ڈھیر بندے ویندن زواری تے۔ اور جیڑھا جیڑھا بندہ 10 محرم اتھاں کریندے، 10 محرم اتھاں ہی کریندے، میکوں مولا دی قسم ہے، او بندہ جݙاں محشر دے میدان وچ قبلہ سئیں اٹھسی، اوندے کفن دے اتے کربلا دے شہیداں دا خون ہوسی۔ اوندا شمار کربلا دے شہیداں چ ہوسی۔ کیا مقام ہے زوار دا، کیا مقام ہے؟ اے ترے لفظ سݨ گھدے وے، چوتھا لفظ سݨو تے انتظار مکا۔ ماتمی دا کتنا درجہ ہے؟ چل میرے ݙیکھیں بابا، اپݨی ہنج دا توں دفاع نہ کریسیں تاں کون کریسی؟ ہنج تیݙی ہے نا۔ بھئی شبیر علیہ السلام دے ماتمی دا مطلب۔ میݙے آقا فرمیندن، توں چاہندا ہے جو میں تسے حسین کوں پاݨی پلاواں؟ تساں سݨی نہیں؟ میں تہاݙے چہرے ݙیہدا کھڑاں۔ توں چاہندا میں تسے حسین کوں پاݨی پلاواں؟ ہاں مولا، میں چاہندا۔ مولا فرمیندن، تسے ماتمی کوں پلایا کر۔ جی بابا، میں نوکر نہیں لڳدا۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے۔ زنجیر نہ چلاؤ۔ میں وت چا ݙس، میں وت چا ݙس۔ جو ہے، مولا فرمیندن، اگر حسین علیہ السلام کوں پاݨی پلاوݨا چاہندیں، تسے ماتمی کوں پلا، ایویں سمجھیں میں شبیر کوں پلا۔ ہݨ سوچیندے پئے ہوسو تساں بھئی پاݨی ماتمی پیوے تے شبیر علیہ السلام کوں کیوں پلائے؟ چلو اڳلا جملہ بھی آکھ لیا۔ مولا دی ضریح جتنے خدام کھڑے ہوندن، انہاں دے وس اچ ہی نہیں۔ اے جو کجھ کریندن، میݙے مولا دی وجہ توں کریندن، جو مولا حکم ݙیندن، او کریندن۔ حرم وچ جتنے کھڑے ہوندن، اے اپݨی مرضی نال ہتھ ہی نہیں ہلا سڳدے۔ او چائی کھڑے ہوندن پھل۔ تساں ݙٹھے جیڑھے زواری تے ڳئے؟ بہت نازک۔ او وی انج نہیں کریندے، او صرف اتے ہی سر تے لیندے نہیں۔ ایویں محسوس تھیندا کوئی پھل لڳدا پئے۔ ایویں۔ اوندا مطلب ہوندا بھئی ضریح چھوڑو تے اڳاں ونڄو۔ اوندی وجہ کیا ہے؟ اے پھل انہاں آپے نہیں چائے۔ ہک دفعہ ہک خدام ݙٹھا جو زوار ضریح کوں پکڑ کے چھڑیندا نہیں، اوں سوٹی مار ݙتی۔ سوٹی ماری تے او چلا ڳیا۔ او آہدے راتی میں خواب ݙٹھا ہے، حضرت امام حسین علیہ السلام میکوں خواب وچ ملے تے مولا فرمائے، میݙی کنڈ توں چولا چا۔ او آہدے کنڈ توں چولا چائے، میں ݙٹھا تے شبیر دی کنڈ دے اتے کوئی سوٹی دا نشان ہے۔ مولا فرمیندے، میں توں سوٹی کیوں ماری ہئی؟ آہدے مولا تیکوں تاں نہیں ماری۔ مولا فرمائے، جیڑھی زوار کوں ماری ہئی، او میکوں لڳی ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری، میں لکھ واری بابا۔ جی بابا، میں نوکر سئیں، میں لکھ واری۔ سیدہ بی بی پڑھے، میں نوکر سئیں، میں لکھ واری۔ اللہ تہاکوں کہیں دا محتاج نہیں۔ جی، جی، عمران دی مالک زندگی دراز کرے۔ بس میں تاں ہر ویلے دعا ݙیندا رہندا جی۔ انتظار مکا ݙیندا۔ جی بابا، میں نوکر۔ جیڑھے بندے ہائے کر، جی بابا، نوکر۔ میں ایہو جملہ ولا ولا پڑھاں کھڑا، تساں رڄݨا نہیں۔ میکوں ہکو جملہ، میں نوکر دا لکھ واری۔ میں صدقے تھیواں، زوار کتنا پیارا۔ میں تہاکوں آکھیا بھئی میں زواری تے نہ پڑھدا پیا، ہݨ زواری تے پڑھاں تاں ولا میں چھڑی زواری تے پڑھاں نا۔ میں تاں ہک ہک جملہ کڈھ کے ݙیندا کھڑا تہاکوں۔ اے جیڑھے، اے اس دے وچ، ایران دے وچ پیدل ٹردا ہے قافلہ۔ قم توں مشہد مقدس۔ بڑا لمبا سفر ہے۔ اور اتنی لمبی مشی کمال ہے انہاں دی۔ او قافلہ پیدل، انہاں دے نال بڑیاں سہولتاں ہوندیاں، بہرحال بندے ویندن۔ میکوں مولا دی قسم کہ جیڑھے ایرانی ہن، تساں کئی دفعہ ڳئے ہو، ݙٹھا ہوئے، ایرانی اے نہیں ݙیہدے کہ ساݙا ہوٹل ہے یا نہیں۔ انہاں دا اپݨا کوئی گھر وی ہووے نا، تاں آہدن ساݙا کرائے تے آ سڳدے ہو تساں، اساں اتنا رینٹ گھنسوں، آ ونڄو۔ او اپݨی کوٹھی وی ݙے ݙیندن۔ تے او اپݨا رینٹ گھن گھندن۔ او جیڑھی رستے تے ویندے پئے ہن نا جی، اڳوں وت انہاں دے پولیس ہوندی ہے جی۔ سامݨے انہاں پتہ ہئی بھئی اتھوں چل کے اے تک رات ہوویسی۔ اتھاں انہاں ہک گھر ہئی، انہاں آکھیا جی مہربانی کرو، اے گھر ݙے ݙیو جو زوار آندے پئن۔ اتھوں دی مالکݨ ہک عورت ہئی، اس آکھیا بسم اللہ آ ونڄو جی۔ او آ ڳئے، انہاں قیام کیتا، جݙاں سویرے تھئی تے انہاں آکھیا جی کرایہ کتنا؟ اس عورت آکھیا کرایہ کوئی نہیں۔ کیوں کرایہ کوئی نہیں؟ اس آکھیا جی، اے جیڑھے ویلے تساں آئے ہو نا مکان پچھݨ واسطے، تاں اوں توں تھوڑی دیر پہلے حسین بادشاہ دی اماں میکوں ملی ہے تے میکوں آکھیس، اٹھی میݙے مہمان آ ڳئے۔ حسین دی اماں دے مہماناں کول میں کیوں پیسے گھناں؟ جی بابا، میں نوکر لکھ۔ ہائے، ہائے۔ جی بسم اللہ، میں لکھ واری، لکھ واری۔ زوار دا بڑا مقام۔ ماتمی دا مقام کتنا ہے؟ بس اے ڳل سݨو تے میں اتھوں رخ بدلاواں۔ بھئی زنجیر نہ چلاؤ بھئی۔ بھئی گناہ تھیندا ہے جی، کئی آہدن نہ چلاؤ، کئی آہدن چلاؤ۔ بہرحال میں کݙاں کہیں دے خلاف ڳل نہیں کیتی، جیڑھا بندہ آہدے نہ چلاؤ، میں اوندی سݨدا ہی نہیں۔ جیڑھا آہدے چلاؤ، میں اوندے کلپ وی میݙے کول موجود ہن، چونکہ میں ݙاہویں دے ݙینہہ چلینداں، تے اس واسطے میں تاں اوہی دی سݨنی ہے، جئیں آکھݨے چلاؤ۔ ٹھیک ہے نا جی؟ ہاں، لیکن اتنی ڳل یاد رکھائے کہ جس زخم دا تعلق تیݙی ذات نال ہے، او حرام ہے۔ جس زخم دا تعلق شبیر نال ہے، او تیݙی بخشش دا سامان۔ شرعی طور تے جسم کوں کٹݨا حرام ہے۔ ہک کٹ لا ݙتے، بھرا نہ ناراض تھی کہ میں رڳ کٹیندا پیاں، میں مر ویساں، اے اپݨی ذات توں کٹے، اے حرام ہے۔ مٹی کھاوݨا حرام ہے؟ ٻولو۔ بابا جی، مٹی کھا کے بندہ مٹی دی موت مر ونڄے، اوندا جنازہ نہیں ہوندا۔ مٹی کھاوݨا حرام، مٹی کھا کے مٹی دی موت مر ڳئے بندہ، تاں اوندا جنازہ ہوندا ہی نہیں۔ جیڑھا مٹی کوں کھا کے شفا بݨاوے، اوکوں حسین آہدا۔ ہݨ آکھ ݙیکھاں، ایں خاک شفا دے بارے فتویٰ ݙینا۔ اے زخم جے تک اپݨی ذات ہے، او تاں گناہ ہے۔ جݙاں حسین نال نسبت ہے، وت گناہ، وت تاں ثواب عظیم ہے۔ اچھا، ہݨ میکوں ہک ڳل دا جواب ݙے تاں میں رخ بدلاں۔ بھئی، اگر شبیر دے غم وچ آ کے زخم لاوݨا گناہ ہے، ایں توں وݙا جواب میݙے کول کوئی نہیں۔ آخری بندے تک جتنے کھڑ کے سݨدے پئے ہو، اگر اے کٹ لاوݨا گناہ ہے، تے جیڑھے آہدے ودن میݙا ہتھ کٹ، میں زواری تے ویندا ہاں۔ صرف آکھا نہیں کٹوین، صرف ہتھ نہیں، اکھ۔ یار، کتنا حساس حصہ ہے۔ ایویں اڳے ودھ کے آہدے، زوار کھڑا آہدے، جلدی کر، میݙی اکھ کڈھ، ایندے نال کربلا ݙیکھساں۔ انہاں آکھیا، جی پتر ݙیو۔ کیا کرے؟ پتر۔ پتر پکڑ کے آ ڳئے نا، او جی، اے پتر۔ انہاں آکھیا، جی ایویں نہیں تھیوݨے، اے ایں چیسو۔ جنہاں چھڑی ہے ہی نہیں کیتی، سوکھی ڳالھ۔ یار، تھوڑا جیہا اپݨے دماغ نال تاں سوچ، خدا دا بندہ۔ اے جیڑھا فکس تھی کے ٻیٹھو تے ہلے ہی نہیں ڳئے، اے اتھاں پتر کوں آوݨا سوکھا ہے؟ یار، توں لڑ کے ہائے کریں خدا دا بندہ۔ اے اتھاں جھڳڑے، چل میرے ݙیکھیں، اے اتھاں پتر جھڳڑے۔ ظالم ماری تلوار، تلوار لڳی تے پتر۔ اے چاوݨ والا پیو نہیں، ماں ہے۔ تے ایویں ماں چائی کھڑی آہدی ماں۔ اس تلوار ماری، پتر دو ݙٹھس تے وت کنڈ کیتی اس پتر دو تے کربلا دو منہ کر کے آہدی، اڄ پتہ لڳے ہتھاں تے کہاوݨا کیݙا اوکھا ہے۔ جی بسم اللہ، میں نہ پڑھ۔ کربلا پہنچ ڳئی، اتنا نہ پڑھاں۔ اگر عمران نہ آکھے تو زیادہ نہ پڑھاں۔ بس میں سفر میں، میکوں اگر 2 گھنٹے آکھے میں ݙو پڑھاں۔ میری ذاکری دا اصول ہے، اتنا پڑھو جتنا بانی آکھے۔ میں 3 منٹ ہی پڑھداں تے 3 گھنٹے میں پڑھاؤں۔ بانی دی مرضی تے پڑھݨا چاہیدا ہے۔ باقی جیڑھی ڳالھ معیار والی، او معیار اتھاں لمبے تے زیادہ گھٹ پڑھݨ نال نہیں ہوندا۔ او اتنا ہوندا ہے جتنا سائیں کرم کرے۔ توجہ ہے یا نہیں؟ ہاں، ہاں، او اتنا ہی ہوندا ہے بس جتنا۔ توں چاہندے جو میری زمانے تے عزت ہووے، بس 14 قل پن۔ ٻیا کوئی راہ ہی کونی۔ جیڑھا کوئی ٻیا راہ ڳلیسی، او ذلیل و خوار تھیسی۔ ایہو ہکو راہ ہے۔ 14 دا در تے اللہ دا در ہکو در۔ توجہ ہے یا نہیں؟ حاضر بیٹھی ہو یا نہیں؟ جی، او پتر کہا کے لڳی ڳئی، تھوڑا جیہا بس۔ میرے مولا دی ذری تے۔ اے ایویں ڄالی پکڑ کے، ہݨ جملہ سمجھائے۔ پتر تازہ کوہائی ٻیٹھی ہے۔ اے ایویں ڄالی پکڑ کے آہدی ٻیٹھی ہے، ارمان ہے۔ میں وت نہ آساں جو میݙا ہکو ہوئی۔ میݙے ڈھیر ہووے نا تاں میں وت وت آواں ہا۔ اڄاں اے جملہ مکے تے مونڈھے تے ہتھ ہے، آواز آندی، اماں میں آ ڳیا۔ ماں مڑ کے ݙٹھے تاں پتر زندہ ہے۔ پتر زندہ ݙیکھ کے خوشی نہیں تھئی، کنڈ کیتی اس۔ وت ڄالی پکڑ کے آہدی ہے، میری قربانی قبول کوئی نہیں۔ شبیر اوندے نال ڈائریکٹ ٻول کے آہدے نا، آکھا جو ہیوی ہکو ہے۔ میں وعدہ پیا کرینداں، توں کوہیندی رہ، میں جیویندا رہساں۔ جݙاں دل آکھی آ ڳئی کر میری مزار جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی، جی، میں نوکر نے لکھ واری آکھیا، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے، ماتمی عزادارو، جیڑھے لوکاں دے جیویندے رہے، انہاں دے اپݨے کُس ڳئے۔ میں صدقے تھی پوواں۔ انہاں دا پردہ تیݙی وجہ تے۔ چھتری بازاں وچ چمکدی رہی ہے، انہاں دی وجہ تے۔ کݙاں، چلو غیر ملک نہیں ویندا، غیر ملکی ایئرپورٹاں تے تاں کݙیں لتھے ہو۔ تساں ݙٹھا کݙاں اتھاں کیاں پردہ ہے؟ لباس ہی ٹھیک نہیں۔ کیوں؟ کوئی مسئلہ نہیں۔ میں کہندا، توجہ ہے؟ بھئی ایئرپورٹ تے ونڄ، مینوں ݙیکھو چا، ایئرپورٹ تے ونڄ کے ݙیکھو انہاں دا لباس کیا ہے۔ اے جیڑھی انہاں دے سر تے چادر ہے، عالیہ بی بی the حصہ۔ اڄے تک ساہ چلدے پئے نی نا، منگ گھن جو کجھ منگݨے سائیاں کوں۔ جݙاں وقت گزر ڳیا، وت راہ واپسی والا بچݨا نہیں۔ آ کوشش کر، امام حسین ٻہوں وݙا کریم ہے۔ میݙے مولا دی بارگاہ دے وچ کلمے دی شرط ہی کوئی نہیں۔ ہک نصرانی جو ہے کربلا وچ، مولا فرمایا، ایندا ناں ہی زوارا چ لکھ چھوڑو، میݙے پتر دی جاگیر دے اندر زوار۔ ڳل ختم۔ شبیر دی موت دی پھوڑی ہے۔ ہے نا؟ ایویں مدینے دے وچ ترے پھوڑیاں وچھدیاں ہن۔ ݙو پھوڑیاں ویڑھے چ ہن۔ ہک گھر چ ݙو پھوڑیاں ہوون، سوہݨیاں نہیں لڳدیاں۔ ہک دھپ تے ہئی، ہک چھاں تے ہئی۔ دھپ تے ٻاہندی ہے علیہ السلام دی اماں۔ جئیں بندے دی دید میرے پاسے۔ مجلس ہوندی تہاݙے روح نال، زور نال نہیں ہوندی۔ ہݨ تاں بندہ ایویں سمجھا بس زور ہی زور ہے، زور نال نہیں ہوندی، اے تاں صرف کوشش ہے۔ میکوں ہک عبادت ݙکھا سوا جہاد دے، جیڑھی زور نال ہووے۔ جتنے جھولی ودھیندا ویسے، جھولی بھریندی ویسے۔ جتنا اپݨے آپ کوں سر جھکیندا ویسے، ملے ویسے۔ دھپ تے ٻہہ ٻہہ کے تاں قرآن دیاں دے رنگ ہی تبدیل ہو ڳئے۔ رنگ انج تبدیل تھی ڳیا جو سکے بھرا نہیں سنڄاتا۔ چلو میں مزید قریب ہووے نا، جیڑھی ڳل تساں کیتی ہے، میں اڳلے چار پنج چھ لفظ چھوڑ ݙینداں۔ اماں تہاݙے وارث گھنݨ آیا کھڑے۔ پتر دے منہ دا ݙیکھ کے آہدی، اساں کوئی وسݨ تے رہے ہیں؟ اماں او پیا آہدن، اتھاں حسین علیہ السلام دی موت دی پھوڑی وچھی ہوئی۔ تلیاں ٹیک کے اٹھی ہے، پتر دا خون صاف کر کے کھڑی آہدی ہے، اے تاں چاچے دا گھر ہے۔ میݙے بھرا دی موت دی پھوڑی جتھاں تے وچھیسی میں ویساں۔ جئیں بندے دی دید میرے پاسے، جتھوں جتھوں چل کے آئے ہو، مولا تہاکوں اجر کثیر عطا فرماوے۔ غیرت آلیاں، بی بی ݙوجھے ݙینہہ برقع شریعت دا پا کے میری سائیں وعدہ کیتا تے وعدے مطابق ٹر پئی۔ میری سائیں برقع پاتا ہے تے بی بی ایویں پہلا قدم چاتے، میرے مولا سجاد دے منہ چوں نکلے، واہ غربتا۔ بی بی آہدی، غربت دے ویݨ کیوں کریندے؟ امام آہدے، دھیاں ٹرن، پیو ٹریندے۔ پیو نہ ہووے، بھرا ٹریندے۔ بھرا نہ ہووے، بھتیجے ٹریندے۔ اماں میکوں شام کھا ڳئی۔ امام آکھیا، میکوں شام کھا ڳئی ہے، ݙٹھے تاں 7 سالاں دی ٻڈھڑی بھیݨ ہتھاں تے کوئی چائی ودی ہے۔ رو رو کے ودی آہدی، میݙی ضرورت تے تاں رہے نہیں۔ ماں کوں ٹور۔ بی بی آہدی، در نہ ݙکھا، اڳے تاں 11 آلے نہیں بھلدے۔ ماتمی عزادارو، بس میری سائیں ٹری، ساورے گھر آئی۔ اتھاں وت میں لفظ چھوڑ ݙتے ہن، بی بی ساورے گھر اݙے دروازے دے اندر ہی آ کے پنج قدم چا کے بی بی ٻہہ ڳئی۔ اے ایویں ݙوہیں دھیاں آ کھڑیاں۔ اتھاں ماں ہے، اتھاں ݙو دھیاں۔ وݙی دھی ایویں ماں دے منہ تے ݙٹھا۔ ہݨ سوچیندے پئے ہوسو جو وݙی دھی پچھوسی، اماں تھک پئیں؟ ایویں حق بݨدا ہے۔ میکوں مولا دی پاک مزار دی قسم ہے، وݙی دھی ایویں ݙیکھ ݙیکھ کے تے پہلا لفظ آکھے، ضعیفہ، او ٻڈھڑی مائی۔ بی بی آہدی ہے، جی۔ ہݨ جیڑھا تریجھا لفظ ہے، اگر توں تھکا ٻیٹھا ہوویں تاں وت میں کجھ نہ آکھاں۔ تھکا نہیں تاں تیݙے جگر جو ہے۔ ضعیفہ، او ٻڈھڑی مائی۔ بی بی آہدی ہے، جی۔ اے دھی پئی آہدی ہے، میکوں لڳدا ہے توں منگݨ والی۔ بی بی آہدی ہے، جے میں منگݨ والی ہوواں توں میکوں کیا ݙے سڳدی؟ آواز آندی ہے، بی بی عام دروازہ نہ سمجھ، جعفر طیار دا در ہے، توں جتنا منگ میں تیکوں اتنا ݙیواں۔ بی بی آہدی ہے، میں ایݙی غریب ہاں، میکوں دھی نہیں پہچانا؟ آواز آندی ہے، کیڑھی دھی؟ بی بی آہدی ہے، مینوں ݙیکھ، میں تیݙی ماں۔ ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، اماں ٻڈھڑی تھی ڳئی ہے۔ بی بی آہدی ہے، ہا ٻچڑا، میں رل ڳئی ہاں، میں قاعدہ نبھا کے ول آئی ہاں۔ اڄاں ماواں دھیاں رڄ کے رنیاں کوئی نہ۔ جناب عبداللہ دا پہلا قدم ہے۔ ہکل مار کے آہدے، ٻچڑا، میں تہاکوں آکھے تے ماں وی آکھے، کوئی سوال لیݨا ہووے تاں زیادہ دیر نہ ٻلہایا کرو۔ دھی ماتم کر کے آہدی ہے، بابا سوالݨ نہیں، ساݙی ماں اڄڑ کے۔ جناب عبداللہ آہدے، جی اڄڑ کے ولی ہے جو میں تیکوں نہیں پہچاݨا۔ جی بابا، میں نوکر، تھوڑا معذرت بھائی، جیڑھے بندے ویݨ کر کے روندے، بس ٹھیک ہے تھے، ہݨ نہ ہنجوے تھے۔ جی بابا، میں نوکر۔ جناب عبداللہ آ کے مٹی تے ٻہہ ڳئے۔ ہکل مار کے آہدن، چاچے دی دھی، تہاݙے بعد میں روندا تاں ٻہوں ریہاں، لیکن میݙا دل آہدے توں بھرا دی ذاکری کر، میں مٹی تے ٻہہ کے تیݙے بھرا کوں عزادار بݨ کے روناں۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا 18 رجب کوں مدینہ چھوڑے۔ بی بی آہدی ہے، مکے ڳئے ہیں 2 محرم کربلا۔ بی بی آہدی ہے، 7 محرم کوں میݙے ٻالاں دا پاݨی بند ہوئے۔ بی بی آہدی ہے، ستویں، اٹھویں، نویں روندیاں گزری۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا نویں دی رات قیامت دی رات ہئی۔ ہر ماں رنی ہے، ہر پتر رنے، ہر بھیݨ تے ہر بھرا۔ جی بابا، میں نوکر۔ بی بی آہدی ہے، رات مک ڳئی، میݙے اکبر اذان ݙتی۔ بی بی آہدی ہے، اذان مکی تے میݙے بھرا نماز پڑھائی۔ بی بی آہدی ہے، نماز مکݨ دی دیر ہئی، ساݙے ویڑھے دی پہلی قربانی ہئی چن علی اکبر۔ بی بی آہدی ہے، علی اکبر دے ٹرݨ تے بیبیاں پتھراں دا ماتم کیتا ہے۔ بی بی آہدی ہے، اڄ علی اکبر کوں روندیاں پئیاں سے جو قاسم دی ڳٹھڑی آ ڳئی ہے۔ بی بی آہدی، اکبر قاسم کوں رڄ کے ناسے رنیاں۔ 9 لکھ دے وچ میں حسین دی ایہو جئی آواز سݨی ہے جو میں مٹی تے جھڑ پئی ہاں۔ 9 لکھ دے وچ آواز آئی ہے، لوگو، ہݨ میں غریب ہاں، او میݙا غازی لہہ ڳئے، میں جی کئی کھڑا بھائی۔ جی بابا نوکر، جبر نہ کریں، اقتدار مکا ݙیواں، سائیں دے ناں تے۔ سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے۔ بس مکائی کھڑا بھائی، جیڑھے بندے روندے پئے ہو۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، او ماتمی عزاداراں، بی بی آہدی حسین آیا تے اساں سوال کیتا۔ بی بی آہدی سوال وی اساں کیتے، لہندا وی اساں ݙٹھا ہے۔ بی بی آہدی ہے جیڑھی شبیر دی مقتل گاہ ہئی، بی بی آہدی ہے جیڑھی مقتل گاہ ہئی، 70 قدم دا فاصلہ ہئی۔ بی بی آہدی ہے ضرباں چلدیاں رہیاں تے اساں بھیڑیں ݙیہدیاں رہیاں۔ بی بی آہدی ہے چاچے ڄایا ضرب چلی ہے، قرآن دو ٹکڑے ہوئے۔ بی بی نے ماتم کیتا ہے، جناب عبداللہ رڄ رنین۔ ہکل مار کے آہدن، چاچے دی دھی کہاݨی پوری سݨائی ہئی۔ اللہ دے ناں تے ݙسا، میری جوڑی۔ جی بابا، میں نوکر۔ بی بی آہدی ہے، پتر سلام ݙیندے ہانی، جݙاں سلام دا نہ آواز نہ بولنا۔ انتظار مکاواں بھائی، جیڑھے بندے روندے پئے ہو، او ماتمی عزاداراں۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا پتر سلام ݙیندے ہانی، مکیندا پیاں بھائی۔ آواز آندی ہے، ایویں نہیں، اوویں سلام کر، جیویں ٹردے ویلے میݙے پتراں سلام کیتا ہے۔ ہݨ میݙی سئیݨ کوں چادر چوں ہتھ کڈھیندے ٻہوں دیر لڳ ڳئی ہے۔ ماتمی عزاداراں، ہݨ میݙی سئیݨ نے ݙوہیں ہتھ متھے تے رکھین۔ جناب عبداللہ ماتم کریندا مٹی تے جھڑ پیا ہے۔ میݙی سئیݨ رڄ رنی ہے۔ ہکل مار کے آہدی ہے، چاچے ڄایا پتر ایݙے پیارے ہانی، ایویں علی اکبر کوں نہیں رنا، ایویں حسین کوں نہیں رنا، جیویں اپݨے پتراں دا ماتم کر کے رنا ہے۔ ہکل مار کے آہدے، تیݙی ماں دے برقعے دی قسم،